ਅਸਲਾਮ ਅਲੈਕਮ ਜੀ, ਵੈਲਕਮ ਕਰਦਾ ਆਪਣੇ YouTube ਚੈਨਲ ਤੇ। ਇਹ ਸ਼ੁਰੂਆਤ ਹੋ ਗਈ ਆ ਜੀ। ਆਊਟ ਬਾਲ ਏ, ਅੱਜ ਬੜਾ ਟਫ ਮੈਚ ਏ। ਚੰਡੀ ਬਹੁਤ ਤਗੜੀ, ਚੰਡੀ ਬਹੁਤ ਤਗੜੀ ਹੈ। ਸ਼ੁਰੂ ਸ਼ੁਰੂ ਤੋਂ ਦਿੰਦੇ ਆ ਆਪਣਾ ਪੁਆਇੰਟ, ਮੁੜ ਕੇ ਫਿਰ ਗੇਮ ਤਾਂ ਲੱਗ ਜਾਂਦੀ। ਫਿਰ ਸਮੈਸ਼ਾਂ ਤੇਰੀਆਂ ਦਾਦਾ, ਤੇਰੀਆਂ ਸਮੈਸ਼ਾਂ। ਲਵ ਪੰਜ ਜੀ, ਲਵ ਪੰਜ ਜੀ ਪੁਆਇੰਟ ਹੈਗੇ ਨੇ, ਲਵ ਪੰਜ ਜੀ। ਆਊਟ ਬਾਲ, ਆਊਟ ਬਾਲ ਏ। ਦੋ ਪੰਜ ਜੀ, ਦੋ ਪੰਜ ਜੀ, ਤਿੰਨ ਪੰਜ ਜੀ, ਤਿੰਨ ਪੰਜ ਜੀ। ਆਊਟ ਬਾਲ ਏ। ਵਾਏ ਹਾਏ ਕਦੀ। ਉਹ ਜੀ ਉਹ ਭੁੱਲਿਆ, ਆਊਟ। ਪੰਜ ਆਲ ਜੀ, ਪੰਜ ਆਲ ਜੀ। ਪੰਜ ਆਲ ਜੀ, ਤੇਰੀਆਂ ਖੇਡਾਂ ਵਿੱਚ ਉਲਦਾ ਦੇ। ਚੇਂਜ ਪੰਜ ਛੇ ਪੁਆਇੰਟ, ਪੰਜ ਛੇ ਚੇਂਜ, ਛੇ ਪੰਜ ਜੀ। ਬਹੁਤ ਬਹੁਤ ਜੀ ਜੀ।
لان تمرا كامرا هاي دني هاي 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 بابا بھی کھیڈن رہا یار بابا دا چیتا ہی نہیں مار مار اے جا کھیڈی جا اینو اوکے نہیں اے تو بھائی یہ کا دو پیر پیچھے بھی ہو جائے گا مارے او جا دیا مار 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 زیرا فارم چ نہیں ہے استاد زیرا دراصل کٹ کٹ نہیں کر کے تے بوٹ بھی نہیں پائے اس کر کے میرے استاد تے پھڑیا ہی نہیں جاندا آ گیا آ گیا اوئے اوئے آ گیا بولیا نا ویٹ آ گیا اے آ گیا منو بال فڑنی پے ہندی اس کر کے نا اوئے نا تیز کیوں کھیڈنے 12 7 Yeah.
هاي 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 جاني هاي هاي استازير هاي هاي استازير هاي بابا ٹھیک گیا چٹا یہ چٹا گیارہ بارہ جی پوائنٹ ٹیبل گیارہ بارہ جی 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 ولے هاي هاي بارہ بارہ جی بارہ بارہ جی چھنی لے جی استا دیا استاد نے کیا چلدا وہ بلے اودا نہیں او جی اوئے نہیں نہیں لگا نہیں ہویا نہیں ہویا ٹچ نہیں ہویا لو جی ونر ہو گئی لی ٹیم